ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بىز بىر ھەيئەت 9-ئاينىڭ 21-كۈنىسى جەنۋەگە كېلىپ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى كىشىلىك ھوقۇق كېڭىشىنىڭ 45-قېتىملىق يىغىنى جەريانىدا ئەركىنلىك چېدىرىمىزنى قايتىدىن قۇرۇپ، بۇ يەردە خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان ئېتنىك قىرغىنچىلىقىنى توختىتىش ۋە مەجبۇرىي قۇل ئىشچىلىق سىياسىتىنى توختىتىشنى تەلەپ قىلىپ، بىر رەسىم كۆرگەزمىسى باشلاتقان. بۈگۈن بۇنىڭ ئاخىرقى كۈنى. بۇ يەردە خىتاي ۋىرۇسى سەۋەبىدىن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ بۇ يىغىنلىرى جەريانىدىمۇ نۇرغۇنلىغان يېڭى بەلگىلىمىلەرنى چىقارغانلىقى ئۈچۈن نۇرغۇنلىغان پائالىيەتلەر بۇ يەردە ئەمەلدىن قالغان. ئەمما شۇنداق بولسىمۇ، بىز جەنۋە ساقچىلىرى بىلەن سۆزلىشىش ئارقىلىق بۇ رەسىم كۆرگەزمىمىزنى مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈش ئىمكانىيىتىگە ئىگە بولدۇق. مەن ئالدى بىلەن بۇ رەسىم كۆرگەزمىمىزنىڭ يېپىلىش مۇراسىمىدىن بۇرۇن، ئاۋۋال تۈنۈگۈن ئۆتكەن ئامېرىكان كونگرېسسىدىن ئۆتكەن ئۇيغۇر قۇل ئەمگىكىنى ئەمەلدىن قالدۇرۇش قانۇنىنىڭ ئامېرىكان كونگرېسسىدىن ئۆتكەنلىكى مۇناسىۋىتى بىلەن، ئامېرىكىدىكى پۈتۈن دوستلىرىمىزنى، ئامېرىكا خەلقىنى، ئامېرىكا كونگرېسسىنىڭ ئاۋاز بەرگەن پۈتۈن پارلامېنت ئەزالىرىغا بولغان رەھمىتىمىزنى بىلدۈرىمەن. بۇ ئۇيغۇر خەلقى ئۈچۈن چوڭ بىر خۇشاللىق. بىزنىڭ مۇجادىلە تارىخىمىزدىكى يەنە بىر قېتىملىق چوڭ غەلىبە دەپ قارايمىز. بۇ قانۇن قىسقا بىر ۋاقىتنىڭ ئىچىدە تەمسىلچىلەر مەجلىسىدىن ئۆتۈپ، پىرېزىدېنت ترامپنىڭ ئىمزاسى بىلەن بىر قانۇن بولۇپ ئەمەلىيلىشىشىنى تۆت كۆز بىلەن كۈتىمىز. شۇ مۇناسىۋەت بىلەن پۈتۈن خەلقىمىزگە مۇبارەك بولسۇن دەيمىز. ئەمدى بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بۇ يىغىنى جەريانىدا ناھايىتى ياخشى ئەھۋاللار يۈز بەردى. ئالىي كومىسسار باچلا خانىم يەنە بىر قېتىم ئۇيغۇر مەسىلىسىنى تىلغا ئېلىپ، خىتايغا، بولۇپمۇ شەرقىي تۈركىستانغا بۇ جازا لاگېرلىرى مەسىلىسىنى كۆزدىن كەچۈرىدىغان پىكىرنى يەنە بىر قېتىم ئوتتۇرىغا قويدى. بۇ ياخشى بىر كېلىشمە، ياخشى بىر تەرەققىيات. ئۇنىڭدىن باشقا بۇ يىغىن جەريانىدا بىر قانچىلىغان خەلقئارا تەشكىلاتلار شەرقىي تۈركىستان مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلدى. بىزنىڭ ئۆزىمىزمۇ بۈگۈن بىزنىڭ زۇمرەت ئەركىن خانىم، دۇنيا قۇرۇلتىيى پروگرامما مۇدىرى، بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 2 مىنۇت سۆز قىلىپ، ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكەلدى. ئۇنىڭدىن باشقا 21-چىسلا بەھرام سىنتاش قېرىندىشىمىز ۋىدېئو ئارقىلىق قاتنىشىپ، ئۇيغۇر مەسىلىسىنى بىر قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئوتتۇرىغا قويغان. ئۇنىڭدىن باشقا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنى كۆزىتىش دەيدىغان تەشكىلات بار، يەنە بىر قانچىلىغان تەشكىلاتلارمۇ ئۇيغۇر مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. بۇمۇ چوڭ بىر كېلىشمە، تەرەققىيات. ئۇنىڭدىن باشقا ئۆتكەن ھەپتىلەردە دۇنيادا نۇرغۇنلىغان يەنە بىزنىڭ داۋايىمىزنى، بىزنى قوللايدىغان تەرەققىياتلارغا شاھىت بولدۇق. مەسىلەن، ياۋروپا ئىتتىپاقى بىلەن شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئالىي دەرىجىلىكلەر ئۇچرىشىشى ۋىدېئو شەكلىدە داۋام قىلدى. بۇ يەردە مېركېل ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ پىرېزىدېنتى خىتايغا، شى جىنپىڭغا ئۇيغۇر مەسىلىسىنى، كامپ مەسىلىسىنى، خوڭكوڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. ياۋروپا كومىسسىيىسىنىڭ باشلىقى ئۇرسۇلا خانىممۇ شەرقىي تۈركىستانغا بىر كۆزەتكۈچى ئەۋەتىشكە خىتاي ھۆكۈمىتى رۇخسەت قىلىش مەسىلىسىنى ئوتتۇرىغا قويۇپ ئۆتتى. بۇمۇ شى جىنپىڭ بىلەن بولغان تۇنجى يۈزتۇرانە ئۇچرىشىشتا بۇ مەسىلىنىڭ كەسكىن ۋە قاتتىق ئوتتۇرىغا قويۇلۇشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ مۇناسىۋەت بىلەن خىتاي ياۋروپا دىپلوماتلىرىنىڭ ۋە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتلىرىنىڭ خادىملىرىنىڭ شەرقىي تۈركىستانغا بېرىشنى قارشى ئالىدىغانلىقىنى بىلدۈردى. ئەمما خىتاي بۇنى تۇنجى قېتىم دېمەيۋاتىدۇ. بەلكىم يەنە كۆز بويامچىلىق قىلىۋاتىدۇ. شۇنىڭغا بىز بۇ قېتىملىق زىيارەتلىرىمىز جەريانىدا مەيلى ياۋروپا ئىتتىپاقىنى بولسۇن، مەيلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى دۆلەتلەرنى بولسۇن، خىتاينىڭ بۇ ئالدامچىلىقىغا ئالدانماسلىققا، ئۆزى خالىغان شەكىلدە ھېچقانداق توسالغۇسىز زىيارەت قىلىدىغان ھوقۇقنى تەلەپ قىلىشىنى، ئاشۇنداق زىيارەت بولمىسا، خىتاي ھۆكۈمىتى بۇنى تەشۋىقات ئۈچۈن ئىشلىتىش ئېھتىماللىقى بارلىقىنى بىز ئەسكەرتكەن بولدۇق. ئۇنىڭدىن باشقا دېگەندىكىدەك، يەنە ئەنگلىيەدە، كانادادا ئۆتكەن ھەپتىلەردە كانادا پارلامېنتى، ئەنگلىيە پارلامېنتىدا بىر قانچە قېتىم ئۇيغۇر مەسىلىسى، جازا لاگېرى مەسىلىسى ۋە شۇنداقلا مەجبۇرىي ئەمگەك، قۇل ئەمگەك قىلىپ ئىشلىتىش مەسىلىلىرى كۈن تەرتىپكە كېلىپ، ناھايىتى چوڭ غۇلغۇلىلار قوزغاۋاتىدۇ. بۇ قىلغان پائالىيەتلەرنىڭ نەتىجىسىدە ناھايىتى ئىجابىي بەزى قەدەملەر ئېلىندى. مەسىلەن، نورۋېگىيەدىكى پېترول فوندى خىتاي بىلەن مۇشۇ بولۇۋاتقان بېسىملار سەۋەبىدىن خىتاي بىلەن بولغان تىجارىتىنى توختىتىدىغانلىقى ھەققىدە بايانات بەردى ۋە بىزگە بۇ ھەقتە كاپالەت بەردى. ئۇنىڭدىن باشقا، شىۋېتسىيەدىكى H&M دەيدىغان شىركەتمۇ خىتاي بىلەن بولۇپمۇ شەرقىي تۈركىستاندىكى تىجارىي پائالىيەتلىرىنى توختىتىدىغانلىقى ھەققىدە بايانات بەردى. ئۇنىڭدىن باشقا، ئادىداسقا ئوخشايدىغان بىر قىسىم خەلقئارالىق سودا شىركەتلىرى مۇشۇ خەلقئارا بېسىملار سەۋەبىدىن خىتاي بىلەن بولىدىغان سودىنى توختىتىدىغانلىقىغا سۆز بېرىۋاتىدۇ. دېمەك، مۇشۇلارنىڭ ھەممىسى خەلقئارادا ئېلىپ بېرىۋاتقان ھەمكارلىقلارنىڭ، پائالىيەتلەرنىڭ بىر نەتىجىسى دەپ قارايمىز. شۇنىڭغا پۈتۈن دۇنيادىكى ۋەتەنداشلىرىمىز ئۇخلاپ قالمايلى، داۋاملىق ئويغاق تۇرايلى. تېخىمۇ خەلقئارادىكى تەشكىلاتلار بىلەن، دۆلەتلەر بىلەن ھەمكارلاشقان ئاساستا قولىمىزدىن نېمە كەلسە، شۇ پائالىيەتنى داۋام قىلساق، بۇ چوقۇم بىز شۇنىڭغا ئىشىنىمىزكى، بۇ كامپا تاقىلىدۇ. خىتاي ھۆكۈمىتىنىڭكى جاۋابكارلىقى، خەلقئارا جاۋابكارلىققا تارتىلىش ۋاقتى ئاز قالدى. ئۇيغۇر سوتى قۇرۇلدى. بۇ سوت ئارقىلىقمۇ خىتاي ھۆكۈمىتىنى جاۋابكارلىققا تارتىمىز. شۇنىڭ ئۈچۈن ھەرگىز ئۇخلاپ قالماي، ھەر زامان دۇنيانىڭ ھەممە يېرىدىكى ۋەتەنداشلىرىمىز داۋاملىق قولىمىزدىن كەلگەن دائىرىدە بۇ داۋاغا، بۇ پائالىيەتلەرگە، بۇ خەلقئارالىق ھەمكارلىقلارغا ئاۋاز قوشۇشى، داۋاملىق بۇ سەپنىڭ ئىچىدە بولۇشى كېرەك دەپ ئويلايمىز. شۇنىڭغا مۇشۇ يەردىن پۈتۈن يۇرتداشلىرىمىزغا مۇشۇ بىر ھەپتىدىن بۇيان مۇشۇ چېدىر پائالىيىتىگە قاتناشقان، كېچە-كۈندۈز خىزمەت قىلغان مۇشۇ سەپداشلىرىمغا كۆپ رەھمەت ئېيتىمەن. ئەڭ ئاخىرىدا يەنە شۋېتسارىيەنىڭ بېرن، لوزان، زيۇرىخ، مۇشۇ 300 كىلومېتىر يەردىن قېرىنداشلىرىمىزكى بىزگە چۈشلۈك، كەچلىك تاماقلارنى ئەكېلىپ، بىزدىن ھال سورىدى. بۇلارغىمۇ بۇ يەردىن ئالاھىدە رەھمىتىمىزنى، شۋېتسارىيەدىكى يۇرتداشلىرىمىزغا بولغان مىننەتدارلىقلىرىمنى بىلدۈرۈشنى بىر ۋىجدانىي بۇرچ دەپ بىلىمەن. رەھمەت.